السلام علیکم منی سنگتاناں، مرچی ما ماسی دلیان ءَ چارگ ءَ اتاں، تو ماسی دلیان ءِ توکا یک کشتے منا باز دوست بیت، 65 نمبر ءِ کشتے۔ اور اے کشت منا ہمینچو دوست بیت، اے ما دو رندا چارتا۔ ایشی ءِ توکا چہ یک ٹیلنٹے منا انچو دوست بیت کہ ماسی دلیان ءِ کرا کیت، اے گوشی کہ انچو اسپیڈ ءَ ہبر کنگ ءَ تو ہبر سمجھا نیاہگ ءَ آں۔ شما وت بچارے چے گوشگ ءَ۔ اور اشی ہبر ماشاءاللہ باز زبردست ءَ اور منی نظرا باز بہترین ٹیلنٹے۔ اور ما انچو وتی بلوچ ٹیلنٹانا دیما بیارے۔ اور ایشی ویڈیو تو بچار، ترا باز وت زبردست لگی۔ بچار اے چے ہبرے، چکا اسپیڈ ءِ توکا ہبرے۔ وتی درستیں ڈائیلاگانا چو اسپیڈ ءِ سرا جنگ ءَ انت۔ منی نظرا باز بہترین ٹیلنٹے۔ اور اشی لائک بکن، شیئر بکن اور چینل ءَ سبسکرائب بکن۔ اشکن چا اے چے گوشگ ءَ۔ اینی کار ما بیتگاں دریا۔ ہاں۔ دریا چی من چو ڈائریکٹ اتکاں جیٹی ءَ، جیٹی ءَ من اتکاں ڈائریکٹ ماہیگ برتاں بہا کناں، ماہیگ کہ من بہا کتگاں لس کتا، مرچی لس زرتا، لس زرتا، بڈا کتا، ورگا ماہیگ زرتا، لس توکا مان کتا، چی ڈائریکٹ من ایرت کتے، آپ چاپڑت کتے، انچو روان، روان، روان دا کہ من اتکاں لوگا، لوگا کتگاں، لوگے مردم داتا ماہیگ، مشے ماہیگ برتا، اواری بٹی منی واسطہ گراتا، اواری بٹی گراتا، شروع بیتگاں تو لوگا مردم سوچا کو، سوچا کو، پلو کرانے تو دانے منی عادت، ما شا پلو کرانے، من چہ در اتکاں، لوگ چہ در اتکاں، من روگ ءَ ڈائریکٹ چاپڑے نیما، چاپڑے نیما۔ تو بس نہ کنے؟ من بس کناں، تو منی گپا گوش دار، من چہ چاپڑے نیما نشتگاں، چس کن ڈائریکٹ۔ من چارگاں دو آدو کئے آئیگاں، دو اتکے حیدر و آدو اتکے من کرا نشتگاں، ڈائریکٹ من کرا نشتگاں، من گونے گپ و ہبر واضح کناں، موتے شر شر گپ جناں، ہبر کناں، اینی گوڑا کارش گونے ڈائریکٹ من تر خبر چیزی، تو چی چوک سیرتا زر کجا مات پتی چوک سیرتا، مات پتا چوک، مات پتا سو چوک سیرتا، بلے کجام شرطی ہے، یک مردم رسی آئیں، تر خبر مردم وتی گونے سیر رہتی، سیر دے گا فائدہ، من تر اسکے اچودی چی گپ شروع کوتا، من تر گپ چی گوشتی، من خبر تو چی چوکا سیر دے اور منا بھی دیر مرشی تنا ما عرب منا اشی دیر، اینی گپاں جنگ ءَ ات۔ کیا گوشتا؟ آدیا گوشتا؟ آدیا گوشتا، ہو نا۔ اور تو ساری اگا بگوشتے، ہمیں منی سر درد آتے کو رپٹ گئے تو۔ ٹیم بگوشتی کہ حیدرآباد چو کتا۔ ہلاس تو شوتی نہ تی کاری ہے۔ منا بھی اشتاری تا، من دو تے روپگا بچے تا۔ ہمیں سر اپنے دریا چت کے جیتیا، جیتیا جی مائی کتا، داتا لوگا کہ ہواری بتا، من سجی گپانی گوشتر گوشتا تکا دا۔ گڑا ظاہر تو کہ گپا منی گوش نہ ترے، گڑا کئے منی گپا گوش ترے، حیدر و سیکی ترا باور تو من پٹ گیا نی، من نہ ملتگاں۔ اگاں من ملتے نا ترا کم من جاتے گا، من جذباتی ہاں۔ من دست بندہ تی کرا بس سے برو، من سمجھتی گا۔ بلے کائے میں دوئے نہ درد کچا۔ بلے منی سرا درد مدے، منی کار ایرا۔ ماشا بلکہ بھروسہ نیست کہ من چوکانی مات تا کہتے، من چوکانی مات کو مرد ات کے گپ جتا برکتا، سچ گپ جتا برکتا، کلیئر کتا منی گپ ورشے 15 روچی پونشی قسمت دگہ روچی مارا مگے۔ گپ مکا، ما چی ماہیگیر مردم، دریا والا مردم، ما دریا چاپڑا چیرا رو، کار رو، مثلا گواتی ورے کار ورے۔ من تی کرا دست بندگے، من بس سے خدایا من وتی تو برو، ما برداشت کتا، تی گپ سمجھتا کہ تی گپ چی چی بیتگا، حیدرآباد چی کتا تی گونا، نکاح میں وت سے لاش کنا۔ اے بلے من بیتگا، ما دلیان شے من بیتگا، ما ہچ نہ گوشت، گپ نہ کتا۔ شاباش تو ابر نہ کتا، یوں کتا منی سر درد نہیں۔ تو گپ بکتی من مرتگا تا دو، تی مہربانی بلے درانی برو۔ بے کایاں مشاں وت ٹکر ٹکر کناں۔ من تی گپ سمجھتگاں، دو درو سمجھتگاں۔ منی کار کپتگاں۔ تی گپ وش ء ماشاءاللہ۔ دلشے اشکنے سجے روچ پورا حدیث تو وانگ ء۔ ماسی دلیان۔ ہاں، چی ایں؟ آنگا آ صحیح نہیں، منی واسطہ ایر کنگا صحیح بی بی نا۔ اے دوئیں نا شیم شکان شے ترا گوشگا۔ بچا دگہ رندے گپ کتے نا۔ ہاں۔ بلے وتر کا بگے شاں کوش بے منا بھی کوش۔ بلے تو میں وتی ربا بچار میں ملوگا۔ بس صحیح ہے اور چھٹے تک اگر دگہ رندے کا ما کہاں۔ سمجھے نہ برکنے۔